اتنے راڈ لگے نا، انہاں کی ہن لاسن۔ اے دیکھو، اے لا وی، اے لا وی، ٹھیک ہے۔ ادھر ہونی نا کیبلاں اس نے نال پائیاں اور چین کپیاں نی مدد نال اس نی سپورٹ دیسن اور پھر اے جڑا راڈ ہے نا، انہاں راڈاں کی کھولی چھوڑسن، ٹھیک ہے۔ اس سائیڈ اپروں وی اور ادھر۔ ٹائم تساں تکی سکنے ہو، اس ویلے راتاں نے 10:45 ہوئی گئے اور اجے تک جناب ورکنگ جڑی ہے نا، او کنٹینیو ہے۔ نہ نکل صحیح۔ کیاں نہ نکل سکیا؟ تو یار تھوڑا چاہ رہیا میں سر۔ اے تھوڑا چاہ رہیا۔ کلے ہونے میں سات آٹھ چاہ بھی نہ چاہ دے سر۔ سارے کلے۔ باری ہے۔ اپنے گھرے تے جاواں۔ ظفر، نہیں۔ یہ سریا چا۔ سریا چا۔ ویلکم بیک اگین جناب، رٹھوا ہریام برج پر، اور بہت دیہاڑیاں بعد اج میں نائٹ ولاگ بنائی رہیا واں۔ جس لے گینٹری نے سیگمنٹ ہونے ہونے سن نا، تساں کی یاد ہوسی، اس لے میں نائٹ ولاگ بنائے سن، لیکن ہن دیہاڑی جڑا کافی کم ہونا ہوئے تے اس نی اپڈیٹ جڑی ہے نا، او تھوڑا شیئر کری نہیں ہے، لیکن اج جناب تساں کی میں لے کے آیا اگین نائٹ اچ۔ اور اس لے جناب تساں کی دسنے آں کہ کیا صورتحال ہے کمے نی۔ سب تو پہلے تے رستے چ ہی جناب لائٹ لگی ہوئی ہے، اتھے جتھے لگنا کہ یا تے شٹرنگ کری رہے ن اور یا پھر کٹائی وغیرہ کری رہے ن۔ اج دیہاڑی نا جڑا ولاگ سی، او کافی لیٹ ہوئی گیا، انٹرنیٹ نی پرابلم نی وجہ تو کافی ٹربل میکی ہوئی ہے اور بہت لیٹ اساں ولاگ تکیا ہوا ہے، اس نے سے معذرت۔ اے جناب، شٹرنگ، بالکل جناب، شٹرنگ ہوئی رہی ہے، شٹرنگ۔ اے تکو۔ میں گیس جیڑا او ٹھیک نکلیا، کیونکہ شٹرنگ جیڑی ہے نا، او ہوئی رہی ہے اور مڈل جیڑا نا تھوڑا رہی گیا، باقی اے سائیڈاں جیڑیاں نا تقریباً تساں تکیا مکمل ہوئی گئیاں۔ ٹائم تکو جناب، اس لے کیا آیا ہوا ہے۔ 12 اپریل، 10 بجی کے 7 منٹ ہوئی گئے راتاں نے، اور اس ویلے بھی جناب کم اتھا کنٹینیو ہے۔ جس طرح تساں دیہاڑی تکنے ہو نا، اسے طرح جناب راتی بھی اتھے کم بہت تیزی نال جاری ہے۔ اچھا، ہن مزید اگے جلنے آں تے اے پروجیکٹ نیاں لائٹاں بلنیاں پیاں، تے اتھے جلی کے تکنے آں کہ اگے کیا کوئی صورتحال ہے۔ اے ساری لیولنگ لیئر جیہڑی ہے نا، اج نی پئی ہوئی ہے۔ اساں کی بالکل فریش نظر آئی رہی ہے نا۔ اے پورا بیم اج کیتا نے۔ مین جیہڑا کم ہے نا، او اے بہت زیادہ کم ہے، مثلاً جیہڑے ایکسپینشن جوائنٹس ہیں اور اس تو علاوہ جیہڑی لیولنگ لیئر ہے نا، اس نا کم جیہڑا ہے او بہت زیادہ ہے۔ باقی جیہڑا کم ہے او تے لگے ہیں، جس طرح کہ تساں کی پتہ ہی ہے کہ ہر روز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ بہت دیہاڑیاں بعد اج نائٹ ولاگ جیہڑا نا او بنایا ہوا ہے اور شارٹ جی اپڈیٹ جیہڑی ہے نا او تساں نال شیئر کرساں۔ اور دسنے نا مقصد اے ہے کہ جناب نائٹ وچ وی رٹھوعہ ہریام برج پر کم کنٹینیو ہے، جس طرح کہ ڈے 1 تو جیہڑا اتھا دو شفٹاں کم کرنیاں رہیاں اور اس ویلے وی جناب کم اتھا کنٹینیو ہے۔ اچھا، ہن تساں سٹارٹنگ تو جیہڑا نا او سارا ویو تکیا ہوا ہے اور اس لے میں ہن ولاگ تھوڑا لیٹ سٹارٹ کری رہیا کیاں کہ اس سائیڈ پر روشنی صحیح نہیں سی۔ تے ہن جناب اچھو جیہڑی باقی جیہڑی اپڈیٹ ہے نا، ادھر ٹاپ اپر کیا کچھ ایکٹیویٹی ہے، اے تساں کی شارٹ جیا جیہڑا نا او ولاگ دسنے آں۔ انشاءاللہ نیکسٹ ڈے جیہڑا تساں کی کمپلیٹ انشاءاللہ اپڈیٹ دیساں۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اپنا خیال تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی جناب، تساں کی لاسٹ ولاگ ہی دسیا سی، اس جگہ پر شٹرنگ لگی سی، جیہڑی پردی ہے نا، اے تیار ہوئی سی اور اس ویلے اس نی جیہڑی شٹرنگ ہے نا، او لان لگے ہوئے ہیں۔ اے دیکھو۔ اس وقت تکن لگے ہو جناب نائٹ نا ویو، اور جس طرح کہ تساں کی پتہ کہ اس لے راتیں تقریباً 11 بجنے لین، اور اس ویلے وی جناب رٹھوعہ ہریام برج پر کم جیہڑا کنٹینیو ہے۔ شٹرنگ جیہڑی ہے نا، او ساری اس پردی نی لائی چھوڑی ہے، اور صبح دوبارہ جیہڑا نا ونچ مشین جیہڑی ہے اس کی آن کرسن۔ فیر اے جتنا وی پورا سٹرکچر اس نال جڑیا ہوئے نا، اس کی اس طرح چھکی کے نا کیبل نے نال تے اے لئی جاسن۔ اگلا حصہ جیہڑا ہے او سارا مکمل ہے۔ اس جگہ پر فیر اے شٹرنگ جیہڑی ہے نا لگی جاسی اور فیر اس کی فائنل کرسن، اس نے لاک وغیرہ لاسن اور فیر اس نے اندر یا اس تو اگلا جیہڑا حصہ ہے نا، اس نے وچ وی اسے طرح کنکریٹ ہوسی اور اے پردی نا جیہڑا کم ہے نا، اے کنٹینیو اگے چلسی۔ سامنے جناب، جس جگہ پر چھت جیہڑا پٹن لگے نا، جیہڑا باٹم ہے، اس جگہ پر وی کافی بندے اس لے موجود ہیں۔ اچھا، ہن ادھر جلنے آں تے تساں کی دسنے آں کہ اس سائیڈ پر کیا ورکنگ ہے اس لے۔ دونوں کو فائدہ ہو۔ چلو۔ مولوی بندے کو کمر نے پوچھنا کہ جا مولوی بندہ۔ اوکے، ہاں۔ ریڈی۔ بس ٹھیک ہے۔ یار، او رسا تلے رکھ۔ رسا ہی والا تلے رکھ ہے نہیں، دیکھ۔ کیوں نہیں تھی؟ نہ نکل صحیح میں۔ کیاں نہ نکل سکدا؟ تو یار تھوڑا چاہ رہیا میں سر۔ اے تھوڑا چاہ رہیا۔ اچھا، ہوندا ہوندا ہے۔ کم کرو اے، مذاق گھٹ کرو۔ تھوڑا چاہ رہیا، بلو۔ راڈ کھولنے نا، چین بریک لا کے راڈ کھول۔ کتنے سے رسا لگا تیرا سونے، راڈ سوئیاں نکل جائیں۔ سارے باہر نکل۔ کتی کھڑے بیان کتنے دے؟ بس اے راڈ ہن کھل جاسن۔ جی ہاں، راڈ کٹ کے نا۔ سلنگ کے پار ہیں۔ اس طرح کاٹ لے، کرین پا کے۔ کلو 4 ہے۔ جی جناب، سارا تساں اتھوں ویو تکنے رہے ہو، اور اے ساری جیڑی محنت ہوئی رہی ہے نا، اے ہوئی رہی ہے جناب، جیڑا باٹم لگیا ہے نا، اس کی لانے واسطے، ٹھیک ہے۔ اور اے جتنے راڈ لگے نا، انہاں کی ہن لاسن۔ اے دیکھو، اے لا وی، اے لا وی، ٹھیک ہے۔ ادھر ہونی نا کیبلاں اس نے نال پائیاں اور چین کپیاں نی مدد نال اس نی سپورٹ دیسن، اور پھر اے جیڑا راڈ ہے نا، انہاں راڈاں کی کھولی چھوڑسن، ٹھیک ہے۔ اس سائیڈ اپروں ہی اور ادھر۔ کچھ گاڈر جیڑے نا، او اجے رہنے پے، اور اس ویلے بھی اس نے اپر اتھا ورکنگ جاری ہے۔ تکن لگے ہو جیڑا سامان تساں کی دیہاڑی نے ولاگ وچ دسیا سی، اے سارے گاڈر وغیرہ جیڑے نا آندے نے۔ اور اس ویلے جیڑا نا بیس وچ وی کم کرن لگے ہوئے نے بندے، اور جتنا سامان ہے نا، اس کی کھولن لگے ہوئے نے۔ اور پھر جیسے ہی صبح روشنی ہوسی نا، پھر کرین جیڑی ہے، اس کی ایکٹیو کرسن، اور کرین نی مدد نال او سامان جیڑا نا، او سارا اپر جاسن۔ ٹائم تساں تکی سکنے ہو، اس ویلے راتاں نے 10:45 ہوئی گئے نے، اور اجے تک جناب ورکنگ جیڑی ہے نا، او کنٹینیو ہے۔ ٹنگی وے ٹھیک ہے، تلے رکھی وے، رکھو ماما، کیا وہ گاڑی ویندی پئی ہے۔ جی جناب، اے شارٹ جی اپڈیٹ سی اور تساں کی دسنا مقصد اے سی کہ جناب نائٹ وچ وی اس لے تساں تکن لگے ہو کہ 11 تو اپر اس لے ٹائم ہوئی گیا وے اور اجے تک جیڑا نا رٹھوا ہریام برج اپر ورکنگ ہوئی رہی ہے اور جتنے وی شعبے نا ساریاں وچ کم ہوئی رہیا وے۔ تے انشاءاللہ نیکسٹ جیڑی وی اپڈیٹ ہوسی اس نال لازمی شیئر کرساں۔ چینل پر نویں ہو، چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔